السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تے اڄ میں ہیں ٹائم جیڑھا ہے نا کچے دے وچ موجود ہاں۔ سردار ملوک خان دا بور لڳا ہویا، سولر بور۔ اڄ اتھاں میں تے ڈاکٹر صاحب ڳئے ہوئے سے تے انہاں پلیٹاں چیک کریاں، پلیٹاں چیک کیتے سے تے اوندے بعد انہاں سوال جواب پچھے سے کہ اے کیسی پیاری شے ہے تے تساں بھرا وی سارے لواؤ۔ آؤ ہݨ سردار ملوک خان صاحب نال ڳالھ مہاڑ کریندے سے۔ السلام علیکم سائیں۔ اے خان صاحب، کݙاں بور لوایا ہوئے؟ کتنا پلیٹیں دے؟ 18۔ چوکھا خرچہ تھی ڳیا سائیں؟ 3 لکھ 60۔ تے عوام کوں تساں کیا پیغام ݙیسو کہ اچھی چیز ہے، غلامین؟ پلیٹاں کیڑھیاں لاتے وے؟ پلیٹاں پڑھ کے خود ݙس۔ کینیڈی چین کیڑھیاں ہن؟ اللہ جاݨے۔ کتنی قیمت دی لوائی آوے ہک پلیٹ؟ اچھا، مٹا لاتے وے۔ چوکھے دا مٹا ہا؟ 3.5 لکھ۔ اچھا، اے سارا سامان ویچا؟ مکمل۔ اے کتنا رقبہ پلیندی ہے ݙینہہ اچ؟ اے تاں ڈھائی پلیندی ہے، جیݙے تک پلیندی ہے۔ او کیوں؟ ساری وجہ ہے۔ کنورٹر خراب تھی ڳئے، کیا رولا ہے؟ کنورٹر رولا ہے، کنورٹر۔ اچھا، تہاݙا ناں کیا ہے سائیں؟ ملوک خان کپتان۔ اتھاں۔